This FAW 420 had a serious axle oil leak, and the driver kept ignoring it. Oil mixed with dirt and turned into a thick, grease-like mess. But what happened inside the axle? Let's tear it down and find out. چه سری ماشین آورده دیگه آدم سیزه ما کالیپره یکی بیاد اومد هر کی راستایی گم آسیه سری خراب رفته جا علت چیم فقط بزنیم بکنیم چه در بیاری کنیم میزنن جا من دستن ساقرم در پینه در بیا بله گمی آخ نشد بعدی راقب رو ايش راكب بقول انت عندنا تعرف كيف بتاع ده كيف الشيء دي نبيه مو عادي شكل النظام يا شكل يعني يقصني يعني كده في اصلا يعني كده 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 كله بعد
راحت خاصي فلان زي الجواب يمش عطاش جواز يكيا Ya iya betul. واسمه دومي على موقع بني ولا جرزي مش عارف بقى كان هذا الناس قانون